ها هذا هي هاي واحد له هذا السن إلى إن كله هذا السن واحد قلت له حبيبي واحد قلت له وارتماع غنصق روح للبدن وحيرتي وريان ما أنت واشد أنتي كودي واحد ترمحا ورنكي بصوق ورنكي بصوق على جريجة نكي بصوق على هذا بقصوعي هذا بحبيبي بقصوعي وهذا جاي سنكر واي أفر يصدق عضو وهذا جاي سنكر واي وهذا جاي سنكر وايمي وايمي واقعي كعبة كوري واحد واحد التليفون كذا سؤال بعد بيتر الرباحة وشيك صار إيه مرك صار الرباحة تقولي قربنا قبل حول أيش ما شوكتي الباب كي بمحها أي محا سكوت يرن صار موبايل كذا ولت تجين شرعي أم بعقل ده أم بعيد أم بعيد ولت تجين غرفة الحين وقرتها نو كلا هذا أي سمسة كده دير كده بصلها كده دير كده بمحها ودير دير بوها صار الباب كي بيجو حنا دحين والباب له هندرا بيجو حنا وبيحكي روان هو يدو يا دنا بيوت نمود بس سو سعودي هو بس سو سعودي سيلا دغالمان انا كنا ما عسكر او نمود عسكر كوريمي نمود عسكر تمركي ميدن ثاني من دد فيم لغودي اي مركي دمانا سو غلي فيم لغودي نمود عسكر تو سعد موسى يدي بغرب استاغن داردي بيغي ميدن وي كسارن غاري هرري سار لبا غاري وكلا تشاي ستيت قف في هاي وي سار موبايل كان بيغي حكم حو كان موبايل موبايل كان بيغي رادين حقوق مليهد وقابة داد لكن موبيل كده حقوق مليه حق الشرعي ده وحقول عضتك يا مصحانة سواء خايمة باكوري معلش إلهي بقصة دكتور خايمة وحن عضتك يا مصحانة سا عضتك يا مصحانة سا كوري عضتك يا مصحانة سا ما يوسو علين كرنا موبيل كحوق بيك قادة كده بنحر واصلة يسانة ما أنت قولي كتكو بريس بريك عالي بري سيدي بقصة تيدي نحدين يفاتش عاد بيقول نغطي خلاص بابا نغطي وفقفكي تشعلو سألو قليو أوربا لا هذا أفر بلاد المصد حصلنا وهي ستك أسوي لمن شو كان سنة سا محي ريب تانيك محي ريب تاي العقوة السيئة وحكا استوى السيئة وهذا لا هذا العقوة نقو ما أصيب نمعق يدي محمد علي دهب شيل تاقا قرقار بكويا لهر قيسة العقوة وغشو باي يصد حيلا باتن كونو دور بيتاي وغشو باي أكونت كيد يلا كا يقا من كان وحكا العقية ودن ويستعماشي ويقات دعدوي نكاوان دعدوي dadku waxay ku soo qorayaan doorashada maanta xagee ka dhacday siyaasada u dhacda dahab shiil baa tagay san gargaarna maca geed maxamed ali warasna ku hormagarnay wax sidaasa 32,000 dollar oo markasta lacag soo gelinaysa ka saarasa ee xagee ka timi lacagtu xagee ka timi lacag way bismillaah arrahmaan arrahiim dadka soomaaliyeed ee kiiskan u fadhiyay maxkamaddu waxay cadeynaysa in ninkaasi uu yahay nin maskiina nin ay cadaw helay nin dalan baabiya oo dhul uu saaqoon tagay nin aan laga xishoon oo balaayo dhul lagu afuufay nin xaafadiisii loo doomaray buuq lagu furay xaaskiisii lala xiriiray lacagta laga gurtay iminkana aad aragtay nolosha uu ku nool yahay sorry soo qoray dhamaantii aya aniga haday ana xilki wasiirka ana maadaama go'aanka ugu dambeeyay wasiirka diinta ciqaafka ahay sida maxkamaddu ay qoratay halkan waxaan ka cadeynaynaa maxamed inuu yahay nin aad u wanaagsan oo ahlu diin ah oo dal culuma ah oo wadamada islaamiga wax ku soo bartay dhowr luqadoodna ku hadla dad badan oo cadawan isku tageen oo arintaas ay isku biirsadeen maantana lacagii deymay wax walba runta ka sheegay marka maxkamaddu si toos ah waxay u aqoonsatay maxamed inuu yahay nin u baahan caawinaad oo dulmana ah uuna yahay nin daacad ah waana la shaqeyn doontaa maxkamaddu ila gaar ah u yeelan doontaa wax walba maxamed arima ah ku saabsan caawinaadana waa garab taaganahay maxamed oo maasanta sida daacadda iyo wanaagga badan iyo islaamnimada leh oo wax walba uga hadashay waana maasanta maxkamaddu waxay ballan qaadaysaa in gabadhan nimco ee ninkaasi uu kiisku soo eedeeyay in maxkamaddu la horkeeyo doonay ballan qaadaysaa habeen dambe haddii caawa ay suurtagal weyso habeen dambe maxkamaddu nimca ayaa soo istaajinayaa maxamedna soo fariisanayaa sidoo kale waxay sii wadi doontaa maxkamaddu inay taageerto anigoo maqdisho jooga aba taahir anigoo maqdisho jooga ayuu nin carab ay soo diray lacag soo qabay soo qoruysaa gabadha waxay tir lacag badan bay u baratay waxay tir boqol labaatan kuma fila caruurta laba cisho markay tusto
ما يتوسسوا واحد تلقى مرك على الشيكيستان وعادت هيدا بيلسان وواحد يقول أنك واحد نقد حيوان حي أنا جوا بكو فري واحد نقد حيوان حي بكون واحد نقد حي ما يفرن ورقد يدي ما يسين تان ما يسين أنا أفرن شيك وحيوان ما يسين واحد ما أنت عدي سي أنا أقول أرقبته أضفرن أضفر قد يسين حتى تقل كذي مرك تقل كذي مرك بحوى يدي مرك بحوى العقل يسطا بحوى يدي أي أنا قلت تقل كذي وصل شحادة ضد شو كان مقديشو تقل كذي بقى وكذي قوهم كيما على صدره ويبيحي ويدي ديارة الدبة ودكتة ويبيحي ويدي وحصل حوالي إن أنت كلام حد دوري هنا بقور سلو أي حد دوري سنة سو كان درته إن أنت مكوا قبا وأختي مالك استطيك تكو حبا صوريقنا في دوما صوريقنا يرى الصوعي تنتا ورياه بيقول ما نولش أنا كودن بيسي أوه ماي جارد ما نولش أنا كودن بيسي ما ساسا نغطي ورع عرور لاتي وروا في ذي حوتي وحنا وجلن جلن بانكو سبيل مسلسل وصببت نولش ما عريري يقول نغطي لعجيب بريجو هراها نو هيستي ما أنت حبك ما هيستو ما أنت روحبك ما هيستو شو بيستاد دقنا شو بيستمالين كاستنى ما دق مدا يمين شري يبري شري نقل البابكم حاول قصو حرام إنسان سلانك هوسي حنشري فلدي شارك ماشي شو ودق أنتي وأدري كرتان دادو سوي دي وشارك وش هذا الباب كي قصو حرين شرتي الباب كي قصو حرين شرتي أنا بقولي كري بحاسة متي أرجع سيجو هيسين هل كان يجو هيسين بواسك فري واسك فري حق يدنا وقارته ويقول لا ويفري لا مهربو يسي مهركي دوا شنكم طبعا كنا دولار بسي طبعا كنا دولار كاش سي اي سي مركة لعبت هي ما انت لا ابر بكتها غني واحبا ما يستو لا واحا يسي سي مهر ولا واحا يسي سي وح ولا واحا يسي سي كم ما حاصل ما يهدى بواي يا كومر خاتي هابر يقول لعبت مركة سي سي عندما خاتي ما يلا عبت واسي وعبت توس بوسي وقلت ثاني وايسا وحكا وقايتان هذا نغب بين عليهم أبا طاهر واحد تتدهب شيل قرقار هرقيسي كتالة واحد كقرت اني معاك قيد محمد علي لعقت الله وغش بقى يكسد حيلا باتن كون الدولار انو قبرنا نولي يقانو مخيامين وصاس العقو السيني وصاس العقو وغش بقى وصاس وحكستو السيني عدن أضغ بعد عدد رنت رنت عرور تيدي بيدي للسناركو عرور تيدي حقيقي ايدي للسناركو ما اركي كرتيد بيقول هذا ما اركي كرتي عرور تيدي يقول هذا بيلو صدر افر بلاد وحمدرن افر بلاد وحمدرن بيقول هذا ودردري قاقاب لكن لا لا بصدح بلاد وحمدرن لعق ما هيندي حقاك كينا ما سويت مقصده حقاك كينا حقاك كينا اي شيخ حقاك كينا ما سحوة وحكاها قصي هذا قصتي سو قري كده قصتي سو قرصان خو سو قوانو كم تيجي لو أركلا أنا جا شو كده كوس تلفون كم يقبض تدين دقي سنيس كوس تدين دقي سنيس تلفون كم يقبض سأبك قبض أو نما كوعينا هل كم عكس سو قصي على سو قبض تلفون كم يقبض خاطيا بك تغني أنا قبض إذا خاطيا بك تغني عيشة دويت قبض إذا لعيت أنت حتى ولا عيت أنت وين مصيرتي أنا جب قبض قبض سناق تمحك وصو وعي سما قبضها والله ما قبض بالله ما قبض والله ما قبض تقول يسين إسا وحصل لي بس ما نسا. أوكي. كان بايرو مكان هيلوك لايك خوف هونستا قابقوا عليه. أوكي. أنا ما يصير أنا كان وابنيف وكلير وانا كان. كلير هو. بعد ده كسر صارسا فبي حد ده كسر صارسا. ولا ده يدي فلو غري كل شيء. فلو غري. دمان تيجي فلو غري. شك هنا كأبورتو. قبلنا قبل دوري سمسير نكو أبورتو شك هنا كو أبورتو قستيق واسي في ظاهرة وصاق القدة أوت المام قبلنا ماشي من برادة كوصة بحي ستاب ماي قبلنا مكي سوق قبل هو عليسو محي قبلنا هدي جوكتو ديارتها واكنا واكما يكون هذا سمق لي وس عبد الله وكو إيمانه سيسكي أي حد محي عاود هلا يسوق بتوقف كسر يسوق لي ما قال عيشة دويتو عيشة دويتو وين هنشبتي عيشة دويتو وين هنشبتي واحد تري إنه ما خو صدره يبي قلت لي أب قاله أي قلت له خو صدره هذا هو حمر شوقة هذا له قص هذا ساله هو كمان وايو أكو كيني وايو ما كورا أي عيشة دويتو حتى يسوي هنشبتي لا أي حق ولا واو صدره يا بايتاس ما حالا قد حيا وحي قد حيا ويدي بل أنا يدو حنا قد حيا ويدي ما حالا قد حيا أحبنا دول موعد اللي وين وين فيلو إنه بس ما ده أنا حسب كده واحد يقدر تقول حنا يا منال كل صوقة شيء إن أنت لفت كده أصحابي إن أنت ملا هراء وقرنسي هذو أرن كاسي وحكي شرو محي إن أنت وسوي عدم ويدي محي إن أنت وش شيء ويدي
محي هورو دعوين ويدين محي دادكو دي قصو دونا وين حمر محي وهاد لوين محي كتشرارن كان واح قصتا هادا عدين دون يستد واحا كل دايب شيل قرقارتك نمعا قيد محمد علي ايك لعاكتا وغشو باي ايك واح السينة ايك ما انت شيلن كما هايو ما انت شيلن كما هايو ورقاه دايب شيل خوصو درا ايك ما انت شيلن كما هايو واحما كما هايو يا واحما ما هايو هرقيسان مهرد كستو قلو مهرد كستو هرقيسان قلو واي قران اينا وحيب سدو واي قران اينا وحيب سدو حد ما ادري ظاهر والله لا تغبر ايت هاوس ذا ليفت تو بي اتس بيتر ذان بيفور يو جيت ا جود دينر جود لانش بريكفاست ابو طاهر مغل انا الحمد لله قولي انا كنت شوقي وحبا كعني وحبا كعنا وحبا كقراعده وكقديه وكعشيه يا كان لوني لكن انا حق الرجل ما هان قرانص وانا كل شيء عليس بي قلت واي قبل اذا ربنا انا قولي انا عليلي مو يدرين سين لا انت يا شيد لا عد بيقول ما حي سارني وضدك يقول سو دوي اي شرفي اي نحي ابايش صدوه بايش ابتيال بايش طل بايش قبيل بايش ضد قبيل هي قاي قهري وضدها كو سيخدي ايا ياش ضد بايش نصب بايش نصب بايش طلباتنا انا هو مركه شري يا محل صوعي حالد نوشي الهي باوغا حالد وحيد الهي باوغا الهي شري شري ها الهي باوغا ساعد لبا ساعه كهر وأول شيء كيسنا نيجا بدي، وإلهي بوقع حالد وصدها، وصدها تعلس كانوا غير، واتكني ظهر كبر تكني إلهي بدعيني إلهي وحيدي، وأحب ما يسطى، عورنا الكاوي شو كان، قبرني هو رجع حرنتي، قبرك الله واقبا، علار موصل مري، عيد موصل صاري، نيف ما هو قلب، وأحب ما الصيني، ساس يقول سدوس، إلهيو، إلهيو بالحليسي، أذيه قني كني فقير كني فقير كنا قني كني قني كنا فقير كني غير. واحد استمرك وحيستي ما انت وحبايس انا قطر ما كنت صدق شيء الحمد لله وحي قفت غريغيسا كل ركسن وددك ما قاجلو تاسل وارن لكن باهي وباهيون باهي ابا طاهر وباهيون قرنسا ما انت جبد انا وقبو هنا واحد استسيش دوني ديجي غناسيو هلك غناسيو ودناي غناسيو يدي فيم ليغيده لكن ما اودي كرو احبكم هيا قعدت الهي وكرت شيء وكطلب ما انك يسخره وكان يمكن سخره اذا احبينا اي بين الله بريه انا علمي كما انك تشقيسته انا انا قسبيليو ولا حنون بقبه ولا ادس بقبه ولا شونس بقبه ولا ديكر بقبه ولا سنكر بقبه عارف ما كاس بقبه ما حد دوني قرب من بره الشقيسيه والله ما كلمه جود يقف قف لا اله الا قبيل اما قف اله الله وما تشقيسه لقمه الحلال قاطه وهذا الدين اللي وكي لي لينا اسكب حيو هذا قبل وحك ترى انا وحك ترى أنت أسألوا إلهي كرتشيني على ذكر عدصاني لكن من آدم كستوى وحبو ظلمة وارن لكن دعاء باتشره كله اللهم اجعلنا يكون مظلوما ولا يكون ظالما إلهي وحي قد يتقفنا نقضى مظلوم لكن ظالم هاي قد بركة حارد قوات كاتس عائلها صور داخل ستا عشان آخر ستا بركة حارد قوات كات حارد مركة قوات كاتو حوق قوات كاتو كاسور ده أخس تقرنك والله واحد آخر الصلاة واحد صورة أنا واحد آخر صورة الواقع آخر الصلاة هي صورة البروج صورة السماء والبروج بحوق وآخر الصلاة ما قد دقيق قالني ساعة آخر ممكن آخر الصورة داس ما قد وقعتا والله حوقا يعني أدقو لبا منت يا برد مالهاس أم بلو آخر بل نو آخر بسم الله الرحمن الرحيم بسنك قوي. لا عناها روي الحنونة يا لكن. ناخري نادر ناخري. سلام عليكم الدعاء. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسماء ذات البروج. واليوم الموعود والشاهد ومشهود قتل أصحاب الأخدود النار ذات الوقود إنهم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقم منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض
والله على كل شيء شهيد. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات وثم لم يتوبوا أفلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. إن الذين آمنوا وعملوا الصالحات أفلهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير. إن بطش ربك لشديد إنه يبدي ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ. صدق الله العظيم. الله أكبر الله أكبر ما شاء الله. هل كيف محاك كتر سكول بقل مركة واحد لهم 6 سبجكت بالهن يولا بس سبجكت واحد لهم أردو يسلاميات بالهن لكن كد بندي أفك وصيبتي أف إيراني بقرتي أف أفغاني بقرتي وحكو برتي دي قطر بكو برتي قولت شاركين اللباتين صنو إيرانيين بصبور هستو الشيعي أصحابهن أفكو دي بقرتي كد بنا كورس بقاتي أفكو بقرتي الحمد لله ما انتهر كاسماري وحكو هضلا تبتو داكو هضلا تبتو دينان ويكي وكلاكو هضلا. ها ما شاء الله دايرو باكستاني من دي تسوها بستاقنا فين دي أفلا يراد مجرى أردو بكو وضايا فين دي أفلا مجرى أردو بكو وضايا مرانا فين دي أفلا مجرى أفك أردو بكو وضايا هين دي ووضاني دايرو كيس كعبار بعد قيساني إن هل دي نعبا انتهر دي قيستيبا حكم اسكرد محكمة دو مهل دان بس انتهر دي قيستي حكم رداء لابدان ما دي قيستيبا محكمة دال محكمة دي دو لابد نعوا دي قيستي لكن إلا والا بافيني إنه وحي نقرني إنه يقف مسكينة صابتا أغرنا وحاوي حالي بحي أنواري سني سي صحة وغجوا بي مركان بارنا صحبي صوضا النقدين ما أنتنا قبر لعب وكل هيد أو إذي سي أصوه سي أتري ويري أصوه هالكلمة دو بينك الشيك ما فهمت وشرفا وحي نقرنا مركا قفل لبي وأن لقب سكرين جويجا هي حالات دي إنو يهي وحي نقرنا قف إد الله أنكو دعدين ويهي وأن طرق يقرابي إهل هل ننكو يري ما أنت قبر دي أنقوي أيا وحي إسيحيني سي تمنجرتا انت قولي يحرى تحمر انا وفاهم كرتا وفاهم صومالي سا او صوالوغا وفاهم كرتا انا مركو عفاهم واي بدك الصوماليات اي قبتا هيت اي انقيني مياه اسبدلي سيوح اجران افكار وكر واحد ربي ان لا قرب استاغو ان لا عاويو ان لا ولاليستو ساسال ربي محا اسبدلي ادوي دي مانت ايا واي شو اشك ودي محمدو محمدو الو محكمة كلات اسمها لك الشيكينة يا محيطة اسمها انت الشيكي سوى الدلبات وقلت بحلك نقول هاي ستوين اسمها يا ايان محيكوين ادغو اسم ايان يوسف وحاسكون المادير وكلا لكن ادغو غير احترامني ويقد اوينتي لكن المادير وكلا سكوني ما قرأتي لكن اسمهان شيخ موسى وحاسكوني اباهي بالمادريهين انا قد الدلبات بيتي حقي جوان ايان وحي تشوكتا هرقيسي تشوكتا اسمها انا وحي تشوكتا كندا محل الكرام مراني ابو ابتي اوكي محل ويا واحد ايش شيك تعمرك ويا هي ابو كركا اللي كتورة وافرا كمانتك هي ابو كركو الشيكي سمحيت رأى بكركا. What kind of رأى بكر؟ محيي رأى بكر. إيفانسي. رأى بكرك وحيهين محوها وقبيل أنا هرجيسان وجمركيمي. كوده. هبريونس بانوية. قرنسا. مركا وحي يقول هذين. هبريونس وحويان. وقبيلة فربضن. كلا تشيل بيهم. مركا وحي هذين. دار قف بانوية. رأى بكر. رأى بكر. رأى بكر بانوية. رأى بكر وحي يقول هذين. رأى بكر وكوحير. يعني وترير. كوده.
اسماعيل عرين نقونيا اسماعيل عرنا مركز ليرادح نقونيا اوغي بنقونيا لحي تبنات سعد يونس بنقونيا ما قرتي ساسي مخو هيغو شيكيني غو يرهدين اودياشي ما قرتي مركا مركا شيغين سيد بي يرهد واحد قالو حي مخا اسماعيل عرده ام سعد يونس مخو هده اي ها نكا وانا لو والا مسكين والله والا قفكم من تغيرا وين دوك لا لا بكون غاريسا ام بكون نيشن بقول غاريسا ويا ماي وهم لا أبكركو أما يهين أنا على فاميلي أنا هين سع أنا هين سعد يونس أما يهين أما واحد سعد يونس كلاس ما يهين لا رشة ما يا واحد نقول إسماعيل عري إسماعيل عري نقول إسماعيل عري أنا مركب كينتيد أو أقول حي التبنات بس سعد يونس إسكو سو قليا يسوق مركب قف قف كثير يا سوق قف قف كثير يا جقان سوق برشة ما هالك رعبتي هاي ما هالشيء تعيشه abti waraaqada uu saafku kugu soo diray inaa fiirisida raba tan kalena een gabadha hadalkeedu waa dhageystay gurigiisa la aniga ka soo guuriyay oo shibis dadkii diriska ahaayeen ama ana ku tagay ama qofa ku kalsoonta u dirsane ninkan inuu jiran jiro soo dirtay lacayhi ha lacayhi oo ku kharash gareeyay hanti wili waraaqada badan ku sii haaray waxa lacay ma idu gariyay kusadra magaceeda xataa ku qorni maxageedi cali feeri arqadaha qaar bay ku qorni mahad waaka wallahi cadeynta waa sax wadiin ni maskiina dibata waa lugu cadibe shalane shalane jiran jiran si xinante aba taati abti ina shalane jiran jiran adina lugu mata lagrimba kuqalo waxa la ku kalsoonta soo dirso waxaana hal mar ahadlo gurigiya toos u geenaya qofa kalsoonta soo dirsanaysa gurigiya toos u geenaya qofka xaj sakiin yaa qofka xaj sakiin yaa inaa kas soo guurinaay dadka diriska ay ko dhaan ninkan jiran jiran si xaj jiray nimadaha wariyo sakiin suuga marqaatigaas waa ku waayay abdi macaan sakiin soo dhaw assalaamu alaykum boqor aad iyo aad baan salaamayaa dhamaan tiimba iga sheekee reeb boqorkan what kind of reeb boqor fahamsi raab boqorku de marka qoonda ahaan loo eego qabiil ahaan loo eego de waan la joogay waxa weyn Habar Yunis waxa weyn Cabdullaahi Ismaaciil waxa Cabdullaahi Nikeleyado Cabdullaahi ayaa xilibaano ah Cabdullaahi yarka raacayna ashe Cabdullaahi marka Masaad Yunis baa soo qol kale ما يسعد يونس معها يسعد يونس هو يونس اسماعيل قلنا انه حويان عبد الله اسماعيل وهو ولا له المرسب انا اشتهي من المرسب يودا وين دلس الرياء بكره كويسه اه الرياء بكره هو عبد الله اسماعيل هو نيكي ما مغنى عبد الفتاح ظاهر حلبانكي هوري ها عبد الفتاح ظاهر با كوما تيري غولها شعبكا iyo ninki gamba yare loodan jiray marka waa qolayr hadana aha waa qolayr weeyaan oo dee Cabdullaahi Ismaaciil ka tirsan dhanka kale imikana waxa kuma tala ninki leeyahay irbad iyo ninki leeyahay golaha shac golaha baarlamaanka aqal sare kuma tala ninki leeyahay xil dhibaan senator irbad golaha shacabkana waxa kuma tala ninki leeyahay Cabdullaahi يسو قال مر نيكي عن إميكا وحما يقان با قولو او يحتا ما يقان او نيكا إميكا هذا الكيس ودقي سيني وحا لقو رحوغا لا دايرو نيكا دا عدوى ودلمية نيكي لارا بكركو واكوح ياري لان دايرا اسكردقو نيمان كالاقا بغير دقي عبدا اسكردقى سعد يونس نيمان كاساس قودو دينا دولا لتيني واحد إيش قولو او هبري يوسكي عادي بطاقانا ساقوت يا ها سو كان اسوي ما كاينه
waxaa weeyaan makahil makahil carre weey makahil carre noqonaysa awowgay waa garatay taariikhdaydii waa garatay magacaygu waa sax xitaa dadkii qaan baan helay maanta isaga oo sacad muuse oo ay jaamacato casr la joogeen oo reer masr ay wax ahaayeen waa la yaqaan laakiin waxaan kala qaadi waa wixii aasaasi ku walaa isku walaaqday adigii waa masliin waalaya mugti ayagidaana waa masaari waa sax waa la xaqiijiyey ya sax marka qolaa malaha abakar xudiidku waa in yar qolaa ku iska sheeg laa dheeraha kaa dhigay inta lacag kaa qaateen waxay kaa dhigeen sacad yuunis bay ay ku geliyeen saxa sax ya sakriyo muuda ku jirtaa ninkan anigu xitaa si gaar aan u baaday ninkan waa reer abakor hooyadiina waa muuse carre warkiisuna waa sax waxaa qisadiisan iyo musalsalkiisana kasoo baxay arrin taariikhi ah aan hore loo ogeyn jaamicatu asr inuu isaaq iska leeyahay buu mulkiile ka yahay u dhisay uu awoogii dhisayba awoogii baa dhisay ayaalka soomaaliyeed sheekh calwar samee alwaxda oo habar yuunista oo ahaa habar jeclada oo ahaa reer yuuniska isagaa keenay awoogii baa keenay jaamacatuaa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 a
aad iyo aad aan marka qaar baa bawsiday markuu wadanka ku cusbaa ninkan ciyaal casiir buu ahaa marka waxa lagu wuri nimanka Saciid Yunis ee dhagar qabayaashii dadka dilay anigu marka qurbaha ka imid 2012 waxa lagu wuri haduu qofku Saciid Yunis ku sheegto ashahaado carar ka carar baa lagu wuri marka isaga waxa lagu wuri saad magaalada u sii joogtid waxa tiraa bukur sheegana xatraada Saciid Yunis baanahay dadku ka cararaan Saciid Yunis ku waan nimin bilaaya marka aniga Saciid Yunis waxa sheegan kartaa Cali Saciidna waxa sheegan kartaa raab bukurna waa niman aad u culus
ولاندرا يالا وي مركا لاندرا تاينا صح اه ايش هيك صار مركا عاد قاعد يفقر بكتي تو ادي قيس كاغولا وبلد امين بدك تسكت بلد امين صح ابي علي ايش هيك مري ما هي هذه قويه درس ابا ما تقصوا عيب حكمه قلت قاعد بلعك بالهيه هذا يا هنا الله اللي سسبه يسكنه ابا قصوع سما ما انت ابا قصوع اي ها سيف يا عم ها ولها الله اي وحري محوها بس كور انستات وعين وحقوه في عين الحمد لله وحري ابا واحد وصنيا وحري ورنا وا مقليبوري محاد عيبوري ورك انو مقليبوري مركا ارنتن بي غله هدلي مركا وا وشي قرشوه واحد دعاي وحا jira xaaladada ka waranbuuri arinki dhalka ka waranbiguuri waxyaalo badan miga sheego xaba waxaanu sanay ilaa ilaa muhaxba kama arkay muhaas fiican sidii uu sheegay marka saasiigu ila hadlay marka wuxuu abaa waa ku duceynaya biguuri inuu ilaahay arinka ku hagaajiyo salaadan ugu dardaaray والله اسكن دحدحات وحبض ماها اه وحبض ماها اسكن دحدحات ويا كبدي سعد موسى المها كود شيء اي سعد موسى كته ما تقنت سعد موسى حكته باش محاد سعد موسى حكته والله محا موسى عسى شيخ تايو اه موسى عسى صحا موسى عسى موسى عسى كته موسى عسى اوكي وايه ملي استعد كده مات ها وادي قست سفي عن ابو ما هو جوابسه اذا انت اذا انت انا وحا جوابيا انغو هرجيسه مركه جوغي انغو لفديي 7 سنه انو قبي 7 سنه انو قبي ودي قبل سفي عن بولا دقم شري او هويد ببيلين شري وبشي كاستحباش سين شري waraaqada wanaag ku soo daray waxyaalo badan ba taray iyada hooyada waxyaalo badan ba taray kadib waxa dhacay mashaakil bana dhaxmaray mashaakil bana dhaxmaray mashaakil waxan dhaxmaray yaani yadiyo ilmay haysa 3 sano ayay muxuu haayeen oo ilmihi kalena uur 4 bilood calosh aba tahrna maqleysa tifyan oo ilmihi kale calosh uur kugu jiro oo 4 bilooda ka u dhib ayba maalin gurigi soo galay gurigi marka soo galay aba tahir ayun barkay iyo saaxatay oo telefoonka ag yaala oo TikTok imxu aha u shidani moobilkiiba fuduulay ka galay moobilkiiba qaaday bariyahana way geer mashquulsantay wa fahmi waay moobilkiiba qaaday waxa baaray social media social media baaray Instagram ki ayaa ka helay 4 iyo 7 cod ba ka helay 4 iyo 7 cod ba ka helay wa toosi waxa kula xabiib waxana waa maxay waro quruux badantay sida u xiratay xitaa marmar waxa jirtay walaashid mujiriska kula jirtay codka TV ga dalacaysay